لاہور والوں کا سٹال، چائنا کے کھلونے۔ کوئی نہیں سیف صاحب، کوئی نہیں۔ نشاد بھائی ہو؟ یار، بس آپ کے سامنے ہوں، ابھی دیکھا ہے، یہ حالات ہیں ہمارے، کیا حال ہے؟ اور شکر الحمدللہ۔ اس کو السلام علیکم فرینڈ، ایک نئی ویڈیو کے ساتھ آپ کی خدمت میں حاضر ہے آپ کا دوست سیف۔ آپ دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل سیف ٹی وی۔ مرشد آیا، کتھوں ودیں؟ ہے وے ڈیرے دا، ڈیرے دا۔ ادا سرچ کریں سیف T V, SAIF TV، TV ہے۔ سرچ کیتی، نیلے جوڑے والا بندہ آیا کھڑے اتے اتے۔ کوئی 792 یا 85 یا 86 سبسکرائب۔ ہاں، کوئی ویڈیو چلا کے پچھے سبسکرائب کریں، ڈائریکٹ نہ کریں۔ ہاں، ڈائریکٹ کریسیں ولا ڈراپ تے آ ویسی۔ ہاں، کھانا، ہاں، تھوڑا جیہا ویڈیو چل کے پچھے سبسکرائب کر کے گھنٹی کوں دبا چھوڑ۔ بڑی مہربانی مرشد، ہݨ اپݨی ویڈیو ہی چینل دے اتے ݙیکھسیں۔ ٻیا کوئی حکم سارے لائق؟ مہربانی لالا، شکریہ، اللہ حافظ۔ مہربانی، مہربانی لالا۔ میں یار سر، اے سارا نا میرا ٹک ٹاک نہیں، یوٹیوب چینل ہے۔ اللہ خیر کریسی۔ تساں اپݨے دوستیں کوں ایݙے اوݙے نا شیئر ہی کرݨے ضرور۔ میں پتہ ہی پہلے ویڈیو پوری بݨیندا نہ میں، جیڑھے توں کھڑی کوں کٹ کے تیری سپیشل بݨا کے کوں پہلے پہلے لیساں۔ جی ہاں مرشد، اللہ حافظ۔ اوکے کر خان، کیا پوزیشن ہے؟ میلہ زور ہے۔ ولا ہݨ اے ویوز شیوز آندے حالی کائنی پئے۔ انہیں کوں آکھ چینل کوں سبسکرائب کرو۔ پہلا پہلا ویڈیو تے آئی فون 13 دا ایندا بݨدا پیا۔ واہ بھائی واہ۔ ادا کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر ہے، خیر ہے۔ ہے سئیں، ہݨ تاں کوئی چھٹی نہیں، پکوڑے ہی کھادے نہیں۔ ہیں، پیسے کیتے نہیں، ٻیا کچھ کوئی حکم ہے تے، کچھ حکم ہے تے ݙس۔ ہیں؟ انہیں دا کٹھے ہک ویڈیو بݨائی آ۔